السلام عليڪم. هلو وعليڪم السلام. فون ئي ڪونه ٿا کڻو ادا. يار فون صاحب گهر هو ٻارن پئي ڳالهايو. اڇا. ها تون فون هينئر ننڍڙو کڻي آيو چئين فون پي آيا وچ ۾ ڪٽ ٿي ويو ڪال ڪٽي وئي گهر پيو هو فون. اڇا اڇا. جي هائو. صحيح صحيح. ڪهڙا حال احوال ٺيڪ ٺاڪ. خير خير لڳو پيو الله جي اڄ دعا لڳي پئي آهي. توهان ڪٿي آهيو ڪٿي. آئون هتي ئي آهيان هتي واٽر هڪڙو مٿي ٺاهيون پيا اچان ٿو ٿوري دير ۾ شهر هتي. اڇا ها. چلو ٺيڪ آهي پوء آئون هتي ويٺو آهيان. ها. 90 تي ته ڪونهي هي 80 تي آهي. نه نه 90 تي. چلو ٺيڪ آهي توهان ايندا هونئن ئي روبرو اهو ٿورو چيڪ ڪري وٺجو. ها ها چيڪ ڪرايان ٿو. اهو آئون نه ته اهو ڇوڪرو مون سان گڏ ڪونهي جيڪو ٺاهي ٿو واٽر. جي جي. آئون هن کي موڪليان ٿو وٽ اچي ٿو وائر کڻي چيڪ به ڪرائي ٿو ۽ پوء جيڪو آهي سو پوء هن کي ڏئي ڇڏجو باقي هاڻي اڳتي لاء اهو آهي ته هن کي صرف 1000 رپيا ڏيڻو پوندو بيلدار کي. ٺيڪ. ان کان مٿي ڪونه ڏيڻا آهن باقي جيڪي جيڪي ڏيو ٿا گهڻا ڏيندا آهيو اڳ ۾؟ سر ڳالهه اها آهي ته پهرين جيڪو هو نه ته توهان سان ڪوڙ آهي ڪونه پهرين فٽ ٿيو هو پر توهان 90 تي ڇڏو ٿا ته 90 تي اسان کي هلائي ڏجو ڏيڍ ڊيسيمل اڳي ڏيندا هئاسين هفتي جو 7000 رپيا فٽ تي چلو هاڻ فٽ تي نه 90 تي ڇڏو ٿا ته ڀلي اوهان جيڪا چوندا 5000 اوهان کي ڏئي ڇڏنداسين 1000 هن کي ڏئي ڇڏنداسين. 1000 هن ڇوڪري کي به ڏيڻو پوندو 7000 ئي ڏجو. پوء سر ڪجهه فٽ تي ته ڪري ڏجو قرب. يار نه فٽ تي اڍائي ڊيسيمل ٿوري هلندا پوء 5000 ۾ پوء ته 15000 ڏيڻا پوندا. بابا تون اڍائي ڊيسيمل ڏجين مون کان وٺي ڏجين حساب ڪتاب وٺي لائجين فٽ پوري تي ڪري ڏجين مون کي توکي خوش ڪري خوش ڪري ڇڏندوسانء. پپو ڪونه هلندو فٽ تي پاڻي آهن ڪونه ان ڪري اهي ايتريون ڪونه هلنديون اهي ئي هلنديون اهي تڏهن اهو مڙئي اسان هتي ٿورو ٿورو ڇڏيندا اسان مٿي رهت ڪنهن ۾ ڪونه ڇڏي آهي اهي مڙئي اسين پنهنجي تيل جا پئسا ڪنداسين باقي اسان کي رهت ۾ هينئر آهي ڪونه آرڊر سمجهي ڪنهن کي ڏيون هي به اوهان جي لک ۾ هلائينداسين اسين هفتو هلايون پوء اسان کي پئسا ڏجو اڳ ۾ نه ڏجو. نه نه ڪو مسئلو ڪونهي ٺيڪ آهي اهو اهي 90 باقي هي هلايو آهي هن ۾ اسان کي ڪجهه بس موڪلي ڇڏ ته مڙئي ٻه ٽي ڏينهن ڪري وٺون. بلڪل بلڪل ۽ اهي 90 تي پوء موڪليان ٿو ڇوڪرو ڪپري اهو اچي ٿو اختر نالي ٺيڪ آهي ته بس ٺيڪ آهي نه. ٺيڪ آهي ٺيڪ آهي ۽ اهو قرب ڪجو هن کي 90 تي ته ڏجو اسان کي 90 کان.